Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Dans cette vidéo, on va faire un petit rappel et des activités sur le calcul des limites. Comme j'ai déjà dit que le premier chapitre au niveau deuxième année baccalauréat branche sciences physiques, c'est limites et continuité. Dans cette partie, on va faire un rappel calcul sur le calcul des limites. Euh, donc, euh, Premièrement, limite d'une fonction, activité et rappel. Premièrement, calculer les limites suivantes. مطلوب منا أننا نحسبوا هاد les limites. Calculer limite de x 3x au carré moins x sur 2x à la puissance 3 plus 2x moins 4 quand x tend vers 1. Donc, limite de 3x au carré moins x sur 2x à la puissance 3 plus 2x moins 4 quand x tend vers 1. كيف ما قلت من قبل انني ضروري في الاول نحاول نعوض يعني ندير واحد التعويض ونشوف. هنا غندير واحد لو رابيل ديال لي فورم انديتيرميني يعني لي فورم اللي يعني في لو كالكول دي ليميت لو فورم اللي ما عندهمش يعني واحد الحله ولا ما عندهمش يعني دي فورم انديتيرميني سي 0 sur 0 l'infini sur l'infini soit plus ou moins. C'est 0 fois l'infini, soit plus ou moins, et plus l'infini, plus moins l'infini. Donc, هادو هما les formes indéterminées اللي ما عندهمش حل اللي ما يمكنش نحسب هنا les limites. Donc, première limite غنحاول دائما نعوض الى لقيت يعني ما لقيتش هاد les formes indéterminées donc راه محلوله الليميت نقدر نحسب الى لقيت هنا واحد لا فورم انديتيرميني كنحاول نزول هذيك لانديتيرميناسيون. دونك quand x tend vers 1 نحاول نعوض 3 fois 1 c'est 3 3 moins 1 c'est 2 donc الفوق عندي 2 في le dénominateur 2 plus 2 c'est 4 moins 4 c'est 0 donc on a 2 sur 0 donc خصني نعرف انا هاد لو 0 واش 0 plus ولا 0 moins. لذلك خصني ندير هذا لو طابلو دو سيني نتاع لو دينوميناتور فقط. دونك انا غنحاول نديرو هنا واحد الوسخ هكا نخدمو فيه. دونك خصني ضروري انا ندير هنا la division euclidienne. Donc on va diviser 2x à la puissance 3 plus 2x moins 4 par x moins 1. Donc 2x à la puissance 3 divisé par x c'est 2x à la puissance 2 fois x c'est 2x à la puissance 3. 2x à la puissance 2 fois moins 1 c'est moins 2x à la puissance 2 وهنا كنزيد واحد لو موان. بغيتو هنا تقلبوا الاشارات هنا غديروا بلس كيف ما بغيتو. Donc c'est 0x à la puissance 3 وهنا عندنا moins c'est plus 2x à la puissance 2 plus 2x هادي انا جبتها لهنا moins 4. Donc 2x à la puissance 2 divisé par x c'est 2x. 2x fois x c'est 2x à la puissance 2. 2x fois moins 1 c'est moins 2x. وهنا كما قلت كندير انا موان. بغيتو تقلبوا الاشارات هنا غديروا بلس. Donc c'est 0x à la puissance 2. هنا عندنا 2x moins قلنا c'est plus 4x moins 4. Donc c'est plus 4 هنا غنلقى 4 fois x c'est 4x et 4 fois moins 1 c'est moins 4. وهنا كما قلت غندير moins 4x moins 4x c'est 0x moins 0. Donc شنو غنستنتج من هنا بان
2x à la puissance 3 plus 2x moins 4 égale à x moins 1 facteur 2x au carré plus 2x plus 4. أنا هنا غادي نعمل بواحد زوج صافي. دونك سي x moins 1. هنا غنخلي واحد زوج facteur x au carré plus x plus 4 صافي. دابا هنا خصني نشوف عندي بعدا كتنعدم في الواحد، وهنا عندي واحد الحدوديه من الدرجه الثانيه، واحد البولينوم دو دوزيام دوغري. دونك حتى هنا خصني نشوف واش عندها دي غاسين ولا لا، حتى هادي صايي. دونك غادي ندير دلتا، اللي درنا دلتا سي بي او كاري، هذا سي 1 او كاري moins 4 fois a c'est 1 fois 4. Donc c'est 1 moins 4 fois 4 c'est 16. 1 moins 16 c'est moins 15. Donc delta عندي هنايا négatif، donc il n'y a pas de racine. شنو غنستنتج؟ بان هذه ما كتنعدمش، عمرها ما غادي تكون كتساوي صفر. دونك غنستنتج بان هاد لو بولينوم دو 3e degré un seul racine c'est 1، يعني عنده واحد لو راسين، يعني كينعدم غير في واحد. ومن هنا غادي يجي لو طابلو. دونك هنا نقدروا دابا نديرو لو طابلو دو سيني، لقيناها كتنعدم غير في الواحد فقط. دونك الوغ قلنا limite quand x tend vers 1 de 3x au carré moins x égale a. هنا غادي الفوق قلنا غادي غير نعوضو. دونك إلا عوضنا شنو غنلقى هنا 1 3 moins 1 c'est 2 et غنشوفو لي ليميت الاخرين. هنا غنخدمو باردون في 1 بلس و 1 موان صافي. ليميت كون x tend vers 1 بلس يعني على اليمين ديال يعني lorsque x tend vers 1 à droite de 1 يعني على اليمين دو 1 صافي. غادي ندير هنا لو طابلو دو سيني باش نجاوبو على اللي باقي. دونك لو طابلو دو سيني عندي كيف ما قلت 2x à la puissance 3 plus 2x moins 4 كتنعدم غير في الواحد، باش ما لقيناش لي غاسين في داك لو بولينوم دو دوزيام دوغري. هنا ما كاينينش دي غاسين، دونك هادي ما كتنعدمش، يبقى لينا غير الواحد. دونك à droite de 1 est positif et à gauche غتكون négatif. دونك ليميت هنا نقدر هنا نكمل. دونك ليميت quand x tend vers 1 plus de 2x à la puissance 3 plus 2x moins 4 égale à 0 plus. Donc limite quand x tend vers 1 plus de 3x au carré moins x sur 2x à la puissance 3 plus 2x moins 4 égale à عندي 2 sur 0 plus l'infini. دونك هذه هي الطريقة. نشوفو دابا في موان في 1 موان et limite quand x tend vers 1 moins ديما ديال 3x au carré moins x غادي تساوي دايما 2 et limite quand x tend vers 1 moins يعني à gauche de 1 de 2x à la puissance 3 plus 2x moins 4 égale à على حسب هنا لو طابلو اللي درت. دونك على حسب لو طابلو عندي à gauche de 1 il a un signe négatif, donc c'est 0 moins, donc égal à 0 moins, d'où limite quand x tend vers 1 moins de 3x au carré moins x sur 2x à la puissance 3 plus 2x moins 4 égale à moins l'infini. دونك هاد الليميت مختلف في
à gauche de 1 est différent à droite de 1. Deuxième limite. La deuxième opération, la deuxième limite. On a limite quand x tend vers 2 de racine 4x plus 1 moins 3 sur x au carré moins 3x plus 2. دونك كما قلت دائما خصني نعوض، خصني ندير تعويض ونشوف واش غادي نلقى اون فورم انديتيرميني ولا لا. دونك ملي نعوض هنا باغ 2 دونك سي راسين 2 فوا 4 سي 8 بلس 1 سي 9 راسين 9 بلس موان 3 راسين 9 سي 3 موان 3 سي 0 دونك الفوق غادي نلقى 0 الفوق عندي واحد لو 0 والتحت 2 au carré c'est 4 4 moins 6 هنايا عندي 2 fois 3 c'est 6 4 c'est moins 2 plus 2 c'est 0 donc غنلقى 0 على 0 sur 0 donc c'est une forme indéterminée. كيف ما تيبان لي هنايا هاد لو موان هو اللي شكل لي هنا واحد المشكل، هو اللي دار هذاك المشكل. دونك الا ولا بلس غادي تولي لنا 3 بلس 3 سي 6 ما كاينش مشكل. وهنا كما كنشوفوا هنا عندي بولينوم دو دوزيام دوغري دونك ممكن انني نعملها باش نحاول نحيد هذاك المشكل. دونك الفوق غادي نحاول نضرب في لو كونجوغي والتحت غنحاول ندير التعميل. كما قلت هنا ممكن ديروا اما لا ديفيزيون اوكليديان ولا دلتا كيف ما بغيتوا. دونك سي ليميت كون اكس هذا كيساوي دونك خصني نكتب هنا كيساوي نكتب هنا احسن سي ليميت كون اكس تون فيغ 2 هنا غنحاول نضرب في لو كونجوغي كما قلت 4x plus 1 moins 3 fois 4x plus 1 plus 3 sur x au carré moins 3x x plus 2 facteur racine de 4x plus 1 plus 3. كيف ما كتشوفوا هنا غادي نكحل واحد شويه لهنا ايغال ا ليميت 2 الفوق قلنا غتكون عندنا واحد ليدونتيتي روماركابل دونك سي نلقى راسين 4 بلس 1 لو تو او كاري سي 4x بلس 1 موان 3 او كاري سي 9 والتحت غادي نديرو لا ديفيزيون اوكليديان غنديرها هنا نحاول ناخذ واحد الورقه اللي وسخه عندي ونديرها ندير لا ديفيزيون اوكليديان هنايا ديال x au carré moins 3x plus 2 sur x plus moins 2 x moins 2 ممكن نديرو دلتا كيف ما قلت دونك x au carré هنا غادي نلقى غير هادي اسرع x fois x c'est x au carré x fois moins 2 c'est moins 2x وهنا ندير moins دونك هادي تلقى صفر هنا 0x au carré moins 3 moins 2 c'est plus donc نلقى هنا 3 donc c'est 3 moins 3 plus 2 ça y est غنلقى هنا moins 3x plus 2x c'est plus x ça y est plus x وهنا plus 2 donc c'est 1 c'est 1 donc 1 fois عندي هنا قلنا 1 moins 3x plus 2x c'est moins 1 pardon هنا moins 1 moins 3x plus 2x c'est moins 1 moins x donc هنايا moins donc هنا غادي ندير moins donc moins 1 fois x c'est moins x et moins 1 fois moins 2 c'est plus 2 وهنا كما قلت كنزيد لو سيني moins c'est 0x هنا plus 2 moins 2 c'est 0
دونك شنو غنستنتجو هنا؟ بأن x au carré moins 3x plus 2 égale à x moins 2 facteur x moins 1. صافي. دونك هنا غنعوض بها كيف ما قلت لك كتسي x moins 2 facteur x moins 1. Facteur racine 4x plus 1 plus 3. Donc c'est égal à limite quand x tend vers 2, 4x عندنا plus 1 moins 9 c'est 8 donc غتكون 4x moins 8. 4x moins 8 il a درنا factorisation par 4. Il a درت la factorisation par 4 donc 4x moins 8 c'est 4x moins 2. صافي. دونك نلقاها بحال هكا. هنايا عندي x moins 2 facteur x moins 1 facteur racine 4x plus 1 plus 3. Donc c'est limite quand x tend vers 2 2. هنا عندي واحد لا فاكتوريزاسيون كما كيبان لكم بهذا 2 وهنايا 2 صافي هادي راه 2. Donc c'est 4 sur x moins 1 facteur racine 4x plus 1 plus 3. وهنا ممكن دابا نعوضو ونشوف. دونك الفوق تبقى لي 4 ولتحت هنا 2 moins 1 c'est 1 وهنا عندي 4 fois 2 c'est 8 donc racine 9 c'est 3 plus 3 c'est 6. 4 sur 6 donc c'est 2 sur 3. donc هاد la limite كتساوي 2 sur 3. donc نشوفو troisième exemple عندنا اليوم. troisième exemple شوفوا donc troisième exemple عندي هو هذا limite on a limite quand x tend vers moins 1 2 racine 4 moins 5x moins 3 sur 1 moins racine 2 plus x. donc كما قلت دائما كنحاول ندير التعويض اول حاجه. دونك كيف ما قلت غادي نحاول عاوتاني ندير التعويض. دونك عندي هنايا نعوض دابا هنا بموان 1 نشوف واش عندي اون فورم انديتيرميني ولا لا. دونك موان 5 فوا موان 1 سي 5 بلس 4 9 راسين 9 3 موان 3 0 ولتحت هنا عاوتاني عندنا موان 1 2 موان 1 سي راسين 1 سي 1 1 موان 1 سي 0 دونك نلقى 0 sur 0 عاوتاني عندي اون فورم انديتيرميني. كيف ما كنشوف انا هاد لو موان هو اللي دار لو زيرو. دونك لو كان عندي هنا بلس هنا بلس دونك غادي يكون ما غاديش نلقى نطيح في واحد لا فورم انديتيرميني. دونك غادي نضربو في لو كونجوغي الفوق والتحت. دونك انا غادي نهبط لنا غير باش تقدني البلاصه ممكن نديرو هنا وتكملوا. دونك ايغالا ليميت كون اكس طون فيغ موان 1 2. دونك هاد العدد نضربو في لو كونجوغي ديالو الفوق والتحت وهذا نفس الشيء. C'est racine 4 moins 5x moins 3 fois racine 4 moins 5x plus 3. هاد العدد خصني نضرب فيه حتى لتحت. انا غادي نزيدو لتحت 1 moins racine 2 plus x fois 1 plus racine 2 plus x وغنديرو حتى هنا هذا 1 plus دونك خصني نضرب فيه هنا وهنا plus racine 2 plus x وحتى هنا غادي نزيد نتاع هذا اللي ضربت فيه الفوق خصني نزيدو حتى لتحت. باردون هاد القوس كاين هنا 4 plus 5x moins 5x plus 3 صافي بحال هكا غادي تجينا لا ليميت. Donc c'est limite quand x tend vers moins 1 2
ونحاول دابا نخدم دوك لي زيدونتيتي روماركابل اللي عندنا. كاينه هنا racine ديال 4 moins 5x le tout au carré c'est 4 moins 5x, ça y est, moins 3 au carré c'est 9. هادشي كامل غادي يكون fois 1 plus racine 2 plus x sur عندنا هنا عاود نفس الشيء. عندي هنا 1 au carré ça fait moins 2 plus x fois racine 4 moins 5x plus 3. Ça fait c'est limite quand x tend vers moins 1, 2. Donc عندي هنايا 4 moins 9 c'est moins 5. غادي نعمل بموان 5. دونك غنلقى هنا نكتب بلاتي باش يبان لكم moins 5 moins 5x. ها هي فاكتور 1 plus racine 2 plus x. ولتحت غادي نلقى هنا 1 moins 2. 1 moins 2 c'est moins 1. Ça y est, 1 moins 2 c'est moins 1. Moins 1 moins x. ها هي facteur racine 4 moins 5x plus 3. Donc غنكمل. Donc c'est limite quand x tend vers moins 1, 2. غنعملو هنايا بموان 5 صافي. دونك شنو غتبقى لي هنايا 1 بلس x كيف ما تيبان عندكم. فاكتور 1 بلس راسين 2 بلس x حتى لتحت موان 1 ولا موان. دونك غتبقى لنا واحد الموان هنا 1 بلس x. هاي فاكتور راسين 4 موان 5x بلس 3. دونك غادي يمشي وغتبقى لينا غتمشي هادي مع هادي. دونك عندي هنا اون ريدكسيون هنا غتمشي لنا. دونك سي ليميت quand x tend vers moins 1, 2, 5, facteur 1 plus racine 2 plus x sur racine 4 moins 5x plus 3. صافي هنا غنديرو غير تعويض بسيط وغادي نلقاو شحال. دونك سي ايغال ا موان 1. عندنا كما قلت هنايا 2 موان 1 سي 1 بلس 1 هنا عندي 2. Ça y est, 2 fois 5 c'est 10. C'est 10. وهنا قلنا 10 ياك. عندي moins 1 2 moins 1 c'est 1 1 fois plus 1 c'est 2 fois 5 c'est 10. ومن عندنا moins 1 عندي هنايا نلقى c'est 5 plus racine ديال 9 c'est 3 plus 3 c'est 6. دونك هذه هي نقسم هنا على 2. دونك غنلقى 5 sur 3. هذه هي لا ليميت. دونك نمشيو نوتر اكزامبل. نوتر اكزامبل دونك ليميت. هاد لا ليميت هادي ليميت quand x tend vers 0, 2x au carré plus x sur la valeur absolue de x au carré plus x moins 2x. أنا عندي la valeur absolue في le 0. كاين ممكن نخدم بلا ديفينيسيون. ممكن نحاول نحسب à droite de 0 et à gauche de 0. كما كتعرفوا عندنا هنا x au carré plus x au carré plus x c'est x au carré plus x c'est x facteur x plus 1. دونك غتنعدم في موان 1 و دونك غتولي في موان 1 كتنعدم وفي لو 0. انا غنخدم هنايا à droite de 0 et à gauche de 0. دونك عندنا هنا نديرو مثلا هنا طابلو دو سيني نشوفو فوقاش غادي تكون بوزيتيف فوقاش غتكون نيجاتيف. دونك في لو طابلو غادي نلقى
قلنا كتنعدم في moins 1 et le 0. دونك هنا غتكون لو سيني دو ا سي بوزيتيف وهنا غادي تكون نيجاتيف. حنا دابا غادي نخدمو غير في لو زيرو. هاد الجهه هي اللي كتهمنا هنا. غير هاد الجهه غادي نخدمو ا droite et à gauche de 0 كيف ما تيبان لكم. دونك ا droite de 0 غادي تكون بوزيتيف، دونك لا فالور ابسولو غتبقى لو ميم. ا gauche de 0 غادي تكون نيجاتيف. دونك ليميت quand x tend vers 0 plus, donc x au carré plus x à droite de 0 est un nombre positif. Donc il y a le nombre positif, la valeur absolue, donc c'est la même. Donc 0 plus, ça dit 2x au carré plus x sur x au carré plus x moins 2x. Ça y est, لأنه واحد العدد اللي قلنا positif. Donc c'est égal à limite quand x tend vers 0 plus de 2x au carré plus x sur x au carré. x moins 2x c'est moins x égal à limite quand x tend vers 0 plus de هنا كيبان لي غنعمل ب x facteur 2x plus 1 sur x facteur x moins 1. Donc je vais réduire ce x normalement. Donc c'est limite quand x tend vers 0 plus de 2x plus 1 sur x moins 1. نعوضو دابا بلو 0 غتبقى لي 1 sur moins 1 c'est moins 1. غادي نشوفو دابا في 0 موان. قلنا هنا à gauche de 0 ها هي à gauche de 0 هذاك العدد اللي عندي ما بين الأقواس عندي هنا نيجاتيف. دونك ليميت quand x tend vers 0 moins de 2x au carré plus x sur la valeur absolue de x au carré plus x moins 2x égale à limite quand x tend vers 0 moins de 2x au carré plus x sur le nombre qui est négatif, donc moins x au carré plus x moins 2x. Donc c'est égal à limite quand x tend vers 0 moins de 2x au carré plus x sur moins x au carré moins x moins 2x. Donc c'est limite quand x tend vers 0 moins de 2x au carré plus x sur on a تكون عندي moins x au carré moins 3x كيف ما تيبان عندنا. دونك نفس الشيء غادي نحاول نعمل ب x الفوق والتحت. دونك سي x facteur 2x plus 1 sur ندير هنا moins x ماشي مشكل facteur x plus 3 كيف ما تيبان لكم هنا غير عملت ب x moins x هنايا صافي. دونك سي ليميت كون x tend vers 0 moins 2. هنا غيمشي كما قلت هاد الاكس هذا مع هذا. دونك هنا غادي نلقى 0 هنايا غتبقى ليا 1 sur 3 moins 1 sur 3 كنظن هنايا 0 0 غادي يمشي تبقى لينا هنا 1 sur 3 مع هاد الموان moins 1 sur 3. لينا dernier exemple في la première activité. Donc dernière limite, calculer limite quand x tend vers 0 de sinus 7x sur
5x. دونك هذا هو dernier exemple. دونك سي ايغال، حنا كنعرفوا هاد القاعده هذه، كاينه هاد القاعده ليميت quand x tend vers 0 de sinus ax sur ax égale 1. صافي هذه هي اللي غادي نطبق هنايا. اللي خصني نلقى نفس العدد اللي يكون وحده السينوس هو اللي خصو يكون لتحت. دونك باش نلقى هنا 7 اشنو غندير؟ غنضرب هنا في 7 والفوق في 7. دونك سي ليميت، نرجع هنا ليميت quand x tend vers 0 de، عندنا هنا سينوس 7x سور، هنا كانت عندي 5، ها هو لك لو 5 ها هو، وغادي نجيب هذا هنا غير باش يبان لكم، راه غير درت هنا وهنا صافي باش يبان لكم اكثر. دونك سي 7 sur 5 fois sinus 7x sur 7x. هذا et on sait que limite de quand x tend vers 0 de sinus 7x sur 7x égale 1, pardon, égale 1. Donc limite quand x tend vers 0 de sinus 7x sur 5x égale à، عندي هذا 1 دونك فوا 7 sur 5 غادي يبقى هذا هو الليميت. دونك في لا بروشين فيديو ان شاء الله غنديرو دوزيام اكتيفيتي، مبقالناش الوقت ما نطولش عليكم لا فيديو. دونك على لا بروشين فيديو ان شاء الله نصحوا هاد دوزيام اكتيفيتي وغنبداو في لو كور ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.